بس خليك ويا الفيديو، بس خليك ويا الفيديو. هسه راح يطلع لك الفيديو، بس خل احكي لك شيء، خل اخدمك. طبعا اللعبة سرقتني او النظام اللي سرقني، وكل شيء ما استفاديت، قوتي نفسها، جيشي نفسيته، كل شيء ما تغير. تعب مال شهر راح، تعب مال شهر راح. وهسه هذا الفيديو قدامك وشوفه وتحكم. اللعبة سرقتني. السلام عليكم شباب، شلونكم؟ طبعا اليوم عندنا اقوى تحديث بالجنود او تحديث الطاقة للجنود. نقول بسم الله يا الله. هسه عندنا مولي يمكن 54 او عفوا 56. شوف والله مولي. Snowball fight. نبلش يا الله. عندنا 11 مليون و200 الف، وايضا عندنا جواهر خير من الله. هاي مولي طاقتها 60، 62 مستواها وتدللون. Hello from the Dawn Alliance's most handsome poster boy. 57، نضيف على 60 ويدللون. I'll do all I can to restore law and order. هاي 55. It's been too long since my It's not. Hey, snowball fight. مولي 69، بعد يتطلب حجر الاحتراق. Hello from the Dawn Alliance's ما most بقى عندنا handsome شيء. poster boy. بقى عندنا فد شيء قليل شوية. I'll do all I can to restore زين. law. خوش حكي. نجي على ال VIP. يعني طبعا هو فيديو سريع انا مسويه، لكن هذا الفيديو تقريبا صار لي اجمع بال 11 مليون بشهر تقريبا، بس انا ما العب اللعبة دوم، يعني ادخل لها يوميا ساعة. تمام، هاي 20,000 جوهرة صرفنا. خوش حكي. هاي 20,000 ثانية بعد ماكو كل فائدة، ما يوصل فد شي يعني صراحة. اتمنى ال VIP يوصل للخمسة، لان انا عمري كله ما بشتغل على ال VIP. هاي ثاني مرة اشتغل على ال VIP. ماكو، ما يوصل للاسف. هاي جواهرنا خلصت، وال VIP مالتنا اللي هو 24,000، واحنا لازم ان شاء الله نوصله لل30,000 حتى يتحول للخمسة. كون يوصل هسه لل25,000، ماكو للأسف ما يوصل. زين، أنا كانت قوتي كلها هي عبارة عن 1,700,000 تقريبا، 1,750,000 إلا 10. هسه نشوف قوتنا ايش قد صارت، والطاقة اللي كانت طالعة قدامي، القرية اللي كانت طالعة قدامي هي 1,800,000، وأنا ما كنت أقدر أفوز عليها. نشوف والله هسه أقدر أنتصر أو لا. طبعا هاي جتني بسبب الترقيات، يعني من ترقي الأبطال مالتك تجيك. والله من تجيني هيجي صراحة مقابل اللي صرفت 11 مليون لا شيء، لا شيء ذني مقابل ال 11 مليون اللي صرفتها أنا. نجمع ذني ونشوف والله ايش قد راح نقدر. حرامات قليلات والله، ايش قد قوتنا كانت، وكنت انا ما اقدر انتصر صراحة. على 269 انا ما اتصلت عليها لمدة مرتين او ثلاثة، كانت هي قوتها 1,760,000 يمكن. خلينا نشوف هسه والله، وانا قوتي 1,790,000. هسه انا قوتي ها يعني شو اقول؟ اقول هذا صرفته كله، انا قوتي زادت 100,000. والله حرام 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 حرام، اللعبة ما نصفتني صراحة. وانا قدامكم شفتوا هذا الصرف اللي صرفته كله، وما انتصرت على هاي القرية نفسيتي. ولا تقولوا لي ادخل بغير تشكيلة، صراحة انا من الساعة من كنت العب وياها 1,700,000، انا كنت يبقون اخر 5 جنود او اخسر انا تقريبا. بس هسه هاي القوة كلها، الدنيا كلها. نفسيتها مو ما تغيرت. هاي فضيحة، جنديين صار فضيحة للعبة كلها، فضيحة فضيحة فضيحة، بالله فضيحة. والله فضيحة، فضيحة للعبة. تعب ما انشهر وانا ما العب دوم اللعبة باستمرار. طاقتي تزود 100,000، هاي فضيحة للعبة، فضيحة للعبة، فضيحة. خلي الكل يشوف. جنود قوتها 60,000 صارت، ايش قد بالله؟ هسه مو 69,000، 70,000 يعني. والله ما اعرف شو اقول، يعني لو مرقي النار مالتي كان اقدر ارقيها. حجر الاحتراق لازم ارقيه. هاي هم ترقية جتك، لكن شنو اللي مستفاده انا؟ شنو اللي مستفاده بهالموضوع؟ ما اعرف بالله، ما اعرف صراحة، ما اعرف شو اقول وش احكي. زين شوف هسه رقيت انا، ماكو اي زيادة، ماكو بالموضوع. هي هاي اللي يقول لك لازم فلوسك على اللعبة. زين زين خوش حكي. هسه انا على هاي الخسارة اللي خسرتها، وهاي تقريبا 50,000 جوهرة اللي راحن عندنا، 49,000 ما ادري 48,000 جوهرة راحن عندنا. شنو اللي استفاديته؟ كل شي ما استفاديت. قدامكم هذا صار الحكي. قوتي 1,700,000، واللي يقول يجوز هسه يقول قوته مو 1,700,000، خليه يدخل على المرحلة 269 ونشوف ايش قد يا قوة اللي يقدر يفوز عليها. خوش حكي؟ كل شي ما استفاد يعني، ماكو اي فائدة. والله ما اعرف، كل فائدة ماكو. القوة اللي هنا أنا عندي 6,535,000، نفسيتها ما تغيرت. اللعبة خذت فلوسي، اللعبة خذت فلوسي، خل يسمع الكل، اللعبة خذت فلوسي. ما أعرف، لا إله إلا الله، اللعبة خذت فلوسي. هاي 22 20، أنا عايف حجر الاحتراق صار لي 3 أشهر ما مرقي، ما جاي أرقي بيه. اللعبة خذت فلوسي، حسبي الله ونعم الوكيل عليكم، حسبي الله ونعم الوكيل عليكم. اللعبة خذت فلوسي، لا إله إلا الله.